Bien, dans l'autre exercice, bien, calcul les primitifs. Calcul les primitifs l'intégrale. Calcul primitif l'intégrale, c'est simple. Ou le calcul l'intégrale, c'est simple. Difficile. Bien, mais si jamais tu veux quelques questions, يعني بسيطة ونقولوا بأنها سهلة، راه ماشي سهلة. Donc, نبداو ببروميير primitif اللي هي l'intégrale sinus ln x ddx. شوف، فاش كدير بريميتيف هنا باش عطيني لك باكس، فاش غدير شونجو فاريابل اولا اي حاجه درتيها، فاش غادي تعاود ترجع فاش في الريزلتا فينال خص تكون دلاله اكس. هذه اول حاجه ياك. دونك اي ليغال l'intégrale sinus ln de x dx. Ok. Maintenant, sinus de ln. Mais si sinus fois ln, du sinus de ln. Problème, donc n. Donc, posons. Ça, je vois rien. Posons t égale à ln de x. Alors, d de t égale à 1 sur x de dx. Maintenant, implique x égale à l'exponentielle t. Donc, d de x, on a x égale à l'exponentielle t, donc d de x égale à l'exponentielle t fois d de t. Donc, يعني أمور واضحة. Donc, نجيو نعوضو i égale sinus de t fois l'exponentielle d de t. وصلنا لهاد المرحلة. دونك هنا تفكروا مزيان. دونك هنا باش تبان لكم شوف باش تبان ليكسبونسيال سينيس ليكسبونسيال كوسينيس. دونك هنا غادي دير لانتيكاسيون بار بارتي، غيكونوا دو فوا جوج مرات. دونك ايكال دونك غادي نعتبر بأنه اي هي سينيس ولا دونك نعتبر بأن هادي هي اي وهادي هي في بري ليكسبونسيال ديال في بري. دونك هي بريميتيف مع بريميتيف. دونك البريميتيف ديال ليكسبونسيال هي ليكسبونسيال فوا sinus de t moins le prime de sinus égale à cos. Donc il y a une exponentielle x cosinus t. Donc غنديرو المرة الثانية في هادي كنعتبر عاوتاني بأن هذا هو مثلا اي وهذا اي بري. دونك ايكال اكسبونسيال تي سينيس تي موان بريميتيف مع البريميتيف. دونك الاكسبونسيال اكس كوس تي كندير اكس تي نعطي تي bien. Donc cos t ياك moins l'exponentielle moins البريم ديال الكوس هو moins سين. دونك موان مع الموان تولي بليس. هادي l'exponentielle t sin t صافي. دونك ايكال دونك هادي هي هادي ياك اللي هي اي. دونك هنا اي مع هاد الموا تولي هنا غتولي دوزي بلاتي شويه عليكم اكسبونسيال تي سينيس تي موان ليكسبونسيال تي كوس تي بليس اولا موان حيت موان غتدخل موان اي ياك موان اي
هنا اي. دونك دوزي ايكال اكسبونسيال تي سينوس تي موان اكسبونسيال تي كوس تي. دونك اي ايكال ان ديمي اكسبونسيال تي هي شناهي؟ هي الان دو اكس. اكسبونسيال ديال الان دو اكس هو اكس. دونك فوا اكس سينوس الان دو اكس موان كنديرو غير كنعاود ليكسبونسيال ديال تي. ليكسبونسيال ديال دو اكس هي كالا اكس مع ان دومي سور دو كوس الان كوس الان دو اكس. تري بيان. بليس كونستون ديال صافي كملنا. دونك كيفما قلت لكم ليكسبونسيال اكس فاريابل اكس اكس. دونك هنا اكس ماشي باكس. بيان. دونك ندوزو دوزيام جي. بون نمرو لدوزيام بريميتيف. جي égale l'intégrale du sinus hyperbolique de x sur non نديرو sinus hyperbolique de x de 2x sur sinus hyperbolique de 2x. ok نديرو واحد الغابيل. عندنا cosinus hyperbolique de x égale l'exponentielle x plus l'exponentielle moins x sur 2. عندنا sinus hyperbolique de x égale l'exponentielle x moins l'exponentielle moins x sur 2. Mais هنا عندنا sinus hyperbolique de 2x. Donc sinus hyperbolique de 2x égale كما تبان لك x تعوض 2x. Donc l'exponentielle ديال 2x moins l'exponentielle moins 2x sur 2. Bien. Donc on remplace d de x égale l'intégrale sinus hyperbolique. Donc on voit l'exponentielle x, plus l'exponentielle moins x. 2 مع 2 غنتسامبليفيو. دونك غنمشيو l'exponentielle 2x moins l'exponentielle moins 2x plus de x. Donc on change de variable. Posons t égale l'exponentielle x implique d de t égale à l'exponentielle x d de x implique d de x égale à d de t l'exponentielle x ou t sur t. Donc on fait là sur t. Bien, donc on dit on a g égale l'intégrale l'exponentielle t plus t moins 1. Donc il y a t ياك t au carré غنوحد المقام. donc t au carré plus 1 sur t. هنا t puissance 4 moins 1 sur t au carré fois d de x اللي هي d de t sur t. نسامبليفيو t مع t. donc غتبقى لينا l'intégrale ديال t4 plus 1 sur t4 plus t2 sur t4 moins 1. Bien, donc نديرو واحد الحاجة. أنا هنا غنحاول ندير t4 moins 1 ياك sur t4 moins 1. علاش؟ باش تختزل هنا وغنجي دونك plus t au carré plus 1. donc زدت ونقصت moins 1 ودرت والو كي égal. bien donc هي غنفرق. donc هي t4 moins 1 sur t4 moins 1 d de t plus t au carré plus 1 sur t4 moins 1 d de t.
دونك هادي 1 دونك غتبقى لينا البريميتيف ديال هادي هي ساهله البريميتيف ديال هادي دونك هنا غتبقى ليا 1 والبريميتيف ديال 1 هي تي متفقين دونك هنا تي دونك بروبليم هنا دونك غنجيو هنا غنحاول هاد الفراكسيون نحاولو ليليمون سامبل مزيان دونك غنجيو نديرو هاد تي 4 هنايا دونك تي 4 موان 1 إيكال تي au carré تي 2 au carré moins 1 au carré égale t au carré plus 1 fois t au carré moins 1 égale t au carré plus 1 fois t plus 1 fois t moins 1. Bien. Donc, t au carré plus 1 sur t4 moins 1 égale t au carré plus 1 sur t au carré plus 1 fois t plus 1 fois t moins 1 égale. Donc, on a les mots simples. Donc, a t plus v sur t au carré plus 1 plus c sur t plus 1 plus d sur t moins 1. Donc, بيدينا ونشرشو لو فالور دو A et B et C D. دونك الميثود غيكون اسهل ميثود دابا هو اننا خاصنا يعني هاداك الشيء ساهل دونك باش نجبدو هذا وهذا ساهل دونك شنو غندير هادي غنضربها في تي بليزان وهنا غنضرب كلشي في تي بليزان دونك كتبقى ليا تي او كاري بليس 1 ونديرها ديريكت علاش غنضرب هنا في تي بليزان باش نعوض تي بي موان 1 دونك سي ايكال دونك تي بليزان غنمشي هنا مع تي بليزان تبقى ليا تي او كاري بليس 1 sur t au carré plus 1 fois t moins 1 غتمشي هادي مع هادي دونك شحال غتبقى دونك وي هنا اصلا تي او كاري بليس 1 دونك هنا غادي نختزلو نسامبليفيو دونك هنا غتمشي هادي مع هادي تبقى لي هنا هكاك مزيان نديرها دونك دابا سهلت بزاف تبقى لي هنا صافي تي بليزان مبانش ليا هنا تي موان 1 يبقى ليا ساهل دونك ايكال ا سور تي بليزان بليس بي سور تي موان 1 دونك هنا عندنا ميثود تري سامبل دونك من واحد المقام تي بليزان و تي موان 1 ا تي موان 1 غنمشي هادي غنضربها في هادي وهذا غنضربو في هذا بليس تي بي بليس بي تي بليس بي إيكال A plus B fois T plus B moins 1 et tout sur T plus 1 fois T moins 1 دونك لاحظتي هادي هذا كيساوي هذا دونك هنا ما كايناش تي بحال اللي قلتي 0 فوا تي دونك هاد الشيء كامل كيساوي 0 بي موان ايكال 1 دونك سيستيم لينيير سيستيم لينيير دونك A plus B égale à 0 B moins A égale à quoi égale à 1 équivaut سيستيم لينيير كتكون équivalence باش يكون هذاك الريزلتا صحيح دونك A égale à moins B B au moins 1 égale à B plus B égale à 1 équivaut أن B يعني هنا 2B égale à 1 donc B égale à 1 demi A égale à moins 1 demi. Très bien. Donc
دي دو تي إيكال هنا نخليو مازال بيان. دونك تي بليس هادي غنعوضها باش هادي. دونك شحال غتولي تساوي موان ان دومي بشحال ان دومي. دونك صافي القضيه يعني سهلت بزاف. دونك شنو غيبقى لينا؟ غتبقى لينا نعوضو. دونك هادي كيساوي هذا. دونك هي موان ان دومي سيغ تي بليس ان دي دو تي وغنفصل في نفس الوقت بليس إيكال ان دومي تي موان ان دي دو تي. متفقين؟ بيان. دونك إيكال تي موان ان دومي ln يعني بريميتيف ديال ان سور تي بليس ان ln دو تي لو فالور دو تي بليس ان بليس ان دومي ln دو تي موان ان لو فالور ابسولي بليس كونستانت ديال بريميتيف إيكال أوسي تي بليس ان دومي وال ln دو تي موان ان سور تي بليس ان. واش كملنا باقي؟ غنعوضو دابا تي باش بالاكسبونسيال اكس بليس ان دومي ln valeur de l'exponentielle x moins 1 sur l'exponentielle x plus 1 valeur absolue plus une constante. دونك كتبدا تكونوا يعني فهمتوها. دونك راه ساهله. دونك ندوزو للتروازيام. Donc, K égale primitive de x sur racine de x au carré plus x plus 1 toujours x. Donc, on dirait هنا 1 demi, on va faire 2, on va 2, 2x, ça ferait plus 1 moins 1. Allez, plus 1 moins 1, comme علاش بليس تيجي اكس. درت بليس ان موان ان حيت هادي دوز اكس بليس ان هو ديريفابل ديال لوغاسيل اللي لتحت. بيان. ومع ان دومي دونك هي هادي هو يعني هو سميتو هو البريم. دونك هنا ايغال دوز اكس بليس ان sur 2 racine de x au carré plus x plus 1 de 2x moins منساوش ان دومي حيت هنا دخلتها ولكن هنا غنخرجها مغنحتاجهاش. ان دومي نزيد ديال واحد ديال موان ان sur racine de x au carré plus x plus 1 de 2x. صافي بيان. دونك هادي البريميتيف ديالها فاسيل يعني ساهله. هو لو راسين ديال اكس او كاري بليس اكس بليس 1 يعني عندنا لو راسين دو اكس بريم ايكال 1 سور 2 راسين دو اكس وهنا هي اكس بريم يعني نفس هاداك الشيء اللي كاين هنا درتو. دونك بقات ليا البروبليم هنا. البروبليم هنا دونك موان ان دومي هادي هاد 1 سيغ لو راسين ديال اكس او كاري بليس اكس بليس 1 نحولو على شكل 1 سيغ لو راسين دو اي او كاري
بليس 1 هنا ندير مثلا فوا الفا مثلا. دونك خصنا نبحثو على اي. دونك اكس او كاري، شوف كيفاش غنديرها بطريقه زوينه. اكس او كاري بليس اكس بليس 1 إيغال اكس او كاري بليس اكس بليس 1 sur 4 moins 1 sur 4. علاش درت 1 sur 4 حيت هي 1 demi au carré. تري بيان بليس 1 مدرتش والو إيغال اكس هادي متطابقة هامة اللي هي اكس بليس 1 demi du tout au carré moins 1 sur 4 بليس 1 هي 3 sur 4 إيغال دونك غنفاكتوري 3 sur 4 تبقى ليا 4 sur 3 fois x plus 1 demi au carré plus 1. واخا دونك هادي خصني ندخلها مع او كاري إيغال. دونك باش ندخلها او كاري هي 3 sur 4 هي 2 sur racine de 3 x plus. دونك غتمشي هنا 4 غتختزل مع 2 اولا 2 غتمشي مع 2 حيت هنا 2 sur racine 3 غنضربها في x وغنضرب في 1 demi. دونك 2 غتمشي مع 2 غتبقى ليا شحال؟ غتبقى ليا 1 sur racine de 3 plus 1 sur racine de 3 au carré plus 1. فاهم؟ اوكي مزيان. دونك u au carré هي هادي. بيان. دونك هادي كتساوي 4 sur 3. دونك هنا كاين وسط لو راسين دونك هي لو راسين دو هي 2 sur racine de 3 متفقين يعني هادو غيتقلبو كاين لتحت دونك تقلبات بيان فوا 1 sur le racine ديال 2 sur racine de 3 fois x plus 1 sur racine de 3 au carré plus 1. Bien, donc elle y est U. Donc هي l'intégrale donc هادي غنخرجوها هي fois 2 sur racine de 3 fois l'intégrale ديال 1 sur le racine ديال 2 sur racine de 3 3x plus 1 sur racine de 3 plus 1. Ok? Et le x. Donc posons. Donc هادشي معندناش فيه مشكل. بحال هكا احسن. دونك هادي اللي درت لها بريم يعني ندير شونجو فاريابل. شوف كيفاش غنديرها دابا فاش غندير شونجو فاريابل بوزون هادي هي اي ياك. دونك اي ايكال هادي دونك ديرو اي ايكال بريم ديال هادي هي 2 sur racine de 3 فوا ديرو اكس. دونك 2 sur racine de 3 هاهي غندخلها هاهي غنديرها هنا صافي مزيان. دونك هادي ديرو اي هاهي دونك تري بيان. دونك انا هادي اجي نعوضها متفقين. دونك هادي هي ديرو اي هادي هي دونك هنا غنجي ندير ايكال لو راسين ديال اكس او كاري بليس اكس بليس 1 موان 1 demi fois 1 sur le racine de i au carré plus 1 et 2. Très bien. Donc, posons-le هذا نكتبها هنا. Posons i égale 2 sur racine de 3 fois x plus 1 sur racine de 3. Très bien.
دونك البريميتيف ديال هادي اللي هي لما كنظن يو كاري بليس ان، دونك هي كوسينيس بيربوليك، هي الكوسينيس بيربوليك دو اكس. دونك كوسينيس ولا سينيس بيربوليك، دونك لارك كوسينيس بيربوليك. non l'arc sinus parabolique. Donc l'arc sinus parabolique, donc égal le racine de x au carré plus x plus 1 moins 1 demi fois le racine fois l'arc sinus parabolique de i, où i il y a 2 sur racine de 3 fois x plus 1 sur racine de 3. Les tout plus constante. صافي كونستانت ديال بريميتيف. دونك كنتمنى يكون واضح. هي باش ندوزو لاخر وحده اللي هي اش. يعني البريميتيف راه متستاهلوش بها، راه حتى هي راه فيها خدمه. دونك حاولوا تضربوا الماكسيموم ديال البريميتيف وكالكيل انتيغرال الماكسيموم. علاش؟ باش ما تضيعوش النقاط فيهم، حيت هما فاسيل. يعني فاسيل من ناحيتاش، من ناحيه يعني ما فيهمش القوالب بهذا المعنى. دونك ما فيهمش القوالب، دونك يعني ما تضيعوش نقاط اش، حيت نفس البرانسيپ كيبقى يتعاود. دونك اين فوا تشد البرانسيپ اي واحد غيجي كتخدمو ياك. دونك اش 3x 3 plus 2x 2 plus 1 sur x au carré plus x plus 1 plus x. Donc ça divisé par ça. Et fois يكون عندك فراكسيون سينيل خاصك تشوف الفوق واش الدوغري ديال الفوق كبر او صغر من الدوغري ديال التحت. الا كان الدوغري ديال الفوق صغر من التحت ما ديك ما دير، ملي كان عندك الدوغري في هذه الحاله كبر من الدوغري ديال دينيميناتور، دونك غادير ديفيزيون اوكليديان. دونك غنديرو ديفيزيون اوكليديان ديال 3x au carré plus 2x au carré plus 1 divisé par x au carré plus x plus 1. Ok, donc 3x3. Donc on a fait 3x3 plus 3x au carré plus 3x. La soustraction 0, donc on a moins x au carré moins 3x plus 1. Donc on a moins 1, donc moins x au carré moins x moins 1. La soustraction, donc ça divise. Donc 3x plus x moins 2x, très bien. 1 plus 2 plus 1 égale à 2, plus 2. Bien. Donc partie polynomiale هي هادي، هو الكويفيسيون، هو الخارج. دونك هذا إيكال، دونك 3x هاديك تساوي صا فوا صا بليس 1 x au carré plus x plus 1 fois 3x moins 1 plus ou la moins 2x plus 2. Et tout divisé par x au carré plus x plus 1. Ça fait le même ça هذا بحيث نستعملو حتى جوج. اوكي ندير x. دونك نفصل هذا إيكال x au carré هذا غيمشي مع هذا، دونك غتبقى ليا 3x moins 1 دي 2x plus primitif plus moins 2x plus 2 sur x au carré plus x plus 1 plus x. دونك هذا primitif ديالها ساهل اللي هي il y a 3x au carré sur 2 moins x. قالت لي المشكل بروبليم هنا.
دونك فاكتوري موان بقى ليا 2x موان 2 دونك 2x موان 2 دونك غنزيد 1 ونقص 1 نفس لي ميثود نفس داكشي كيبقى يتعمل غنزيد 1 وغنقص هادي متطابقة هامة دونك إيغال x بليس 1 ديمي إيتو كاري ياك بليس 4 3 دونك فاكتوري 3 sur 4 غتبقى لي هنا 4 sur 3 مع هادي دونك هي 2 sur racine de 3 fois x و 2 غتمشي مع 2 دونك غتبقى ليا بليس 1 sur racine de 3 après les tout au carré plus هادي هي هادي اوكي donc هادي égal 4 sur 3 après fois هذا حيت هادي تقلبات دونك تطلع الفوق fois 1 sur 2 sur racine de 3 fois x plus 1 sur racine de 3 au carré plus 1. Ok. Donc, donc posons i égale à ça. Posons i égale 2 sur racine de 3 x plus 1 sur racine de 3. Ok. Donc, d de i égale 2 sur racine de 3 fois d de x. هاد 2 sur racine de 3 منين غادي نجيبوها من هنايا هي 2 sur racine de 3 تبقى لي 2 sur racine de 3 مزيان دونك 3x au carré sur 2 moins x moins primitive ديال هادي شنو هي ln valeur absolue de x au carré plus x plus 1 moins 3 وهنا غناخدو 2 sur racine de 3 غتبقى 2 fois 2 sur racine de 3 voilà intégral و d de x بحال اللي قلتي لنا 2 sur racine de 3 غنديروها مع d de x باش نعطيوها d de i باش تبقى ليا 1 sur i au carré plus 1 d de i donc égal 3x au carré sur 2 moins x moins ln de x au carré valeur absolue plus x plus 1 valeur absolue ls حيت ln toujours x est toujours les wastes entre ln positif strict moins racine de 3 donc غتبقى ليا 2 donc racine de 3 fois racine de 3 donc غتبقى ليا 2 racine de 3 l'arc tangente de i tangente de i شنو هي 2 sur racine de 3 fois x plus 1 sur racine de 3 plus constante le primitif صايي دونك نتمنى تكونوا فهمتوا يعني شويه هادو دونك راهم تري فاسيل دونك ما واعرش بزاف مي فيهم لي ميثود دونك هادو لي ميثود يعني اون جينيرال تقريبا دونك باش تقدروا يعني تتعاملوا مع اي بريميتيف دونك تعطيكم دونك كيف ما شفتوا هادي فيها شونج فاريابل الا انتيغراسيون بار بارتي دو فوا هادي فيها شونج فاريابل هادي كذلك فيها شونج فاريابل هادي دونك هادي فراكسيون راسيونيل كنديروا لي ميثود درنا شونج فاريابل هذا مي ساهل مي دائما ديما ردوا البال بحال دابا هذا كتعطيكم بحال هادشي كترد على هادشي ساهل بيان كنتمنى لكم التوفيق بون كوراج